مہربانی۔ سدھے راہ توں چکا رہسیں بغض علی وچ، بکھا رہسیں گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسیں۔ مہربانی۔ یا علی۔ مہربانی، مہربانی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ جی ہاں سئیں، میں لکھ دفعہ۔ سدھے راہ توں چکا رہسیں بغض علی وچ، بکھا رہسیں گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسیں۔ یا علی۔ مہربانی، مولا تہاکوں وسدا رکھے۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ مہمان سرائے عالم کے، مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی آواز علی، گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش معلیٰ تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ مہربانی، مہربانی۔ یا مہربانی، مہربانی، مہربانی۔ سلیمان کبھی، جبریل کبھی، مرشد پاک، سلیمان کبھی، جبریل کبھی، ہے پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ قرآن بدل سکتا ہی نہیں، جو اللہ ایندی آپ حفاظت چائی اے۔ قرآن بدل سکتا ہی نہیں، اے اس کی محافظ ذات جلی، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ تاریخ گواہی دیتی ہے، سادات پہ حملے ہوتے ہیں۔ پہلے ہی تھئن، ہݨ ہی تھیندے پئن۔ تاریخ گواہی دیتی ہے، سادات پہ حملے ہوتے ہیں، اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔ مہربانی، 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 مولا تہاکوں وسدا رکھے۔ مہربانی۔ گھروں ٹردیں ہوئیں جنگ جیتݨ دے ہن وعدے یار کنہائیں کیتے۔ ݙیکھو، تساں حیران تھیوو، میں اپݨا ٹائم پڑھساں۔ میں پڑھساں، تھوڑا حیران ہی نہ تھیوو۔ گھروں ٹردیں ہوئیں جنگ جیتݨ دے ہن وعدے یار کنہائیں کیتے، ہن ڈھیر صحابی خیبر وچ پریشان نبی کوں سائیں کیتے۔ مرحب کوں ڈھیر دلیر فقط جیڑھے ہن ڈرپوک انہائیں کیتے، 39 ݙینہہ نہیں تھی آیا جیڑھا کہیں توں کم او کئیں کیتے۔ مہربانی، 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 مولا، مہربانی، مہربانی۔ میں وت پڑھدا سئیں۔ گھروں ٹردیں ہوئیں، گھروں ٹردے ہن، پھوکے ضرور مریندے ہن جو اے جنگ اساں جتیسوں۔ گھروں ٹردیں ہوئیں جنگ جیتݨ دے ہن وعدے یار کنہائیں کیتے، ہن ڈھیر صحابی خیبر وچ پریشان نبی کوں سائیں کیتے۔ مرحب کوں ڈھیر دلیر فقط جیڑھے ہن ڈرپوک انہائیں کیتے، 39 ݙینہہ نہیں تھی آیا جیڑھا کہیں توں کم او کئیں کیتے۔ کل علم ݙیساں جیڑھا مرد ہوسی، کل علم ݙیساں جیڑھا مرد ہوسی، پیغمبر اعلان مسائیں کیتے۔ ایں علم گھنݨ دے ترلے سئیں ٻہوں رل مل ہن ترنہائیں کیتے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ایں علم گھنݨ دے ترلے سئیں ٻہوں رل مل ہن ترنہائیں کیتے۔ ہا علم فتح دا حق جیندا، اوکوں پاک نبی حق دان کیتے۔ باقی ہر کہیں بھڄݨ تے زور ݙتے، کم اصلی چن عمران کیتے۔ یا علی، یا علی، مہربانی، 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 مہربانی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ لیا۔ میݙے مولا دا نام گھبرا کے نہ چاتا کرو۔ صادق آل محمد فرمیندن، جیڑھا بندہ خلوص نیت نال ہک دفعہ میݙے ݙاݙے پاک علی بادشاہ دا نام چاوے، آکھے یا علی، سرکار فرمیندن، اوں بندے دے نامۂ اعمال اچ میں جعفر صادق دے 16,000 ختم قرآن دا ثواب لکھیندے۔ یا مہربانی مرشد، مہربانی۔ میݙے مولا دا نام ضعیف واسطے عصا اے، جوان واسطے ہتھیار اے، چھوٹے ٻچے واسطے تعویذ اے، منافق واسطے ننگی تلوار اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ یا صلوات ایویں پڑھو جیویں محمد و آل محمد علیہ السلام۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين. الصلاة والسلام على محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين. نبی دی عظمت تے صلوات۔ کھڑے منت کریندن قاتل دی عباس دی بھیݨ دے ٻال۔ اللہ بھلا کری، اللہ بھلا کری، مکاݨی سیداں دا مولا وسدا رکھی۔ کھڑے منت کریندن قاتل دی عباس دی بھیݨ دے ٻال۔ اللہ بھلا کری، مولا مکاݨ قبول فرماوی، لکھ دفعہ داں۔ روݨ والا جناب مسلم دے لال ہن، اوں سئیݨ دے ٻال ہن، جیڑھی 12,000 میل دا سفر کر کے تیݙی مہمان لاہور آ تھئی اے۔ حارث کمینے دا گھر اے، ایں ظالم شہزادیاں کوں تماچے مارݨے شروع کیتن۔ ہر بندہ بہتر ڄاݨدے، جݙاں یتیم کجھ نہ پھرے تاں منت کریندے، کھڑے منت کریندن قاتل دی عباس دی بھیݨ دے ٻال، ہݨ بس چا کر ساکوں مارݨ دی، تھی ڳئے ہن چہرے لال۔ اللہ بھلا کری، مولا مکاݨ قبول فرماوی، لکھ دفعہ داں۔ کھڑے منت کریندن قاتل دی عباس دی بھیݨ دے ٻال، ہݨ بس چا کر ساکوں مارݨ دی، تھی ڳئے ہن چہرے لال۔ روݨ والا شام توں گھن کے فجر توݨی وو کھڑے رہن ستون دے نال، ہݨ پک تھی ڳئے نسے بچ سڳدے، ہے ماء دا ملݨ محال اے۔ اللہ بھلا کری، مولا مکاݨ قبول فرماوی۔ سیدہ آہدن حارثہ، توں ساݙے مامے عباس دے گھوڑے دا سئیس ہاویں، آہدے ݙاڈھا یاد اے، ساݙے مامے عباس تیݙی شادی کروائی ہئی، کمینہ آہدے او وی یاد اے۔ سید آہدن، ساݙے مامے دا گھوڑا ایں تھمبے نال آ ٻدھا ہاوی، ساݙا شیر دل ماما رووݨ لڳیا۔ تیں آکھیا، غازی مولا روندا کیوں ہیں؟ ساݙے مامے جواب ݙتا، حارثہ، میں زمانے دا ولی ہاں، علی دا پتر ہاں، میݙی ہکا ڳالھ یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻدھیندن، انسان کوئی نہیں ٻدھیندا۔ سید آہدن، اوندی بھیݨ دے پتر ہیں، مسلم دے لال ہیں۔ اللہ بھلا کری مکاݨی شہیداں دا، مولا وسدا رکھی۔ اے ظالم آہدے او ویلا ہا، لکھ دفعہ آہداں، اے ظالم آہدے او ویلا ہا جیڑھا گزر ڳئے۔ رووݨ والا ایں چھوٹے شہزادے کوں تماچا مارے، جیویں ایندی گھر والی ݙیہدی کھڑی ہئی، اڳوں آ لئی اے۔ ہتھ ٻنھ کے آہدی اے، نہ مار سیداں کوں چہرے تے، میݙی سائݨ دی بوسہ ڳئے۔ ٻیا چھوڑ ݙے وال یتیماں دے، چا منت عباس تے۔